السلام علیکم گلیں چاروکاں، من رفیق بلوچ۔ او من باسط آسکانی۔ گلیں چاروکاں، یک رندے پدا گپ و تران ءَ ما شمارا وش اتک کنیں۔ اچھا گلیں چاروکاں، مرچی مئے کرا یک انچیں گیسٹ نشتہ، بلکہ شما گندگ ءَ مئے کشا نشتہ۔ اکثر شما کارٹون چارتا، بازیں چکانا چارتا، ما وت کسانیں چک بیتگیں، ما چارتگیں ٹام اینڈ جیری۔ مرچی اکثر مئے کرا ٹام اینڈ جیری نشتگا، اشانے اسٹوری ءَ چیزے جست کنے، چیزے رفیق منا چے جست کن، چیزے مجید ءَ چے جست کنے۔ ما سجانا چے پیش مجید جان ترا ما پروگرام ءَ تو وش اتک کناں۔ باز باز منتوار باسط صاحب۔ مجید جان منو ترا وش اتک کناں۔ باز باز۔ یعنی ما مشکل پیشی بیتے۔ مشکل پیشی بیتے تا شما۔ اچھا، گلیں چاروکاں، بازیں مردمے گوشگ ایشی کہ مجید اور رفیق اکثر اٹیک ہاں ایپیسوڈ ءِ توکا۔ چونائی ءَ اے باز یک شریں دوست سنگت ءَ۔ اے ہبرا مجید ءَ چہ اشکنے گڑا وش بیت۔ مجید جان، بازیں گلیں چاروکانے گوشگ ایشی کہ شما اکثر جنگ بیتا، تو رفیق ءَ جنے، تو باز جذباتی غصہ والے۔ شی وجہ چی آخر؟ اے مئے ڈائریکٹر صاحب ءِ مہربانی ایں۔ ہاں۔ کہ ہر ویڈیو توکا، ایپیسوڈ توکا، فیس چاری کریکٹر داں۔ تو یہ مئے فیس انچو دوست بی کہ ما اینی ٹائم استاد ءَ بجناں، جذباتی بکناں، تو ما کردار ءَ کنا کوشش کناں کہ وشتر بی۔ بالکل گلیں چاروکاں، ڈائریکشن ءِ مطلب چی اے؟ ڈائریکٹر یک چیزے سوچیت تے گڑا ہما چیز ءِ سرا فوکس کنتے کہ چے پیسے کہ ایشی سرا چے کریکٹر سوٹ کنتے، ہمے پہ مجید ءِ سرا اے سوٹ بوتگے۔ اچھا، رفیق ءَ چے چیزے جست کرے؟ رفیق جان، تو لٹ بھی زیادہ مجید ءِ دستا ورے ایپیسوڈ ءِ توکا۔ اے ریئل لائف ءَ چون شمئے حقیقت ءَ جنگ ہستے؟ سر، گیشتر منی خیال، منی جہاں تک اندازہ ہے کہ مجید جب منا جان، تو مئے گلیں چاروکاں گیشتر مزہ داں۔ جی ہاں۔ کہ منی نا مجید ءِ بحث بہ بی، زیادہ تر لالا واحد مئے ڈائریکٹر ءِ مشن ہی ہمیش کہ وائنڈ اپ ءِ سینا منا نا مجید ءَ داں۔ مجید ءِ غصہ ماشاءاللہ سوٹ کنتے اور ریئل ءَ مجید کوئی غصہ والا نہیں۔ بالکل۔ باقی صرف کیمرہ دیم تک مئے جنگے۔ چونائی سک بھائی کلوز دوست آں، یکے منگی ءَ نشتگاں۔ یکے بالکل اے منی لوگے، مجید ءِ لوگے، ما شریں براسیں۔ اے صرف کیمرہ دیما ما جنگ کنے، بلکہ بازیں نوشی کہ رفیق مجید ءَ باز، مطلب کہ مذاق اڑائیں گے مجید ءِ۔ تو صرف کیمرہ دیم تک، کیمرہ بند بی، ما یک شریں براس یک دومی عزت و احترام کنے۔ بالکل گلیں چاروکاں، ہمے ہبراں چہ یک ویڈیو پلے کنے، پدا یہ چند گپ و تران کنے۔ السلام علیکم، رفیق بلوچ، من و ماتسا نرگسا چہ ہبرو ایرانا چہ ورا، شمئے فلم سک سک وشا، ہمے باسط آسکانی۔ منتواراں گڑیا، تئی لک منتواراں۔ اے بانک من کلا ایران چہ گپ کنگ ءَ۔ رفیق جان، دو ورڈز چے بارے؟ گڑیا باز باز منتواراں تئی کہ تو ایران چہ مئے ویڈیو بنے۔ پدا میں ہبرا کناں کہ ایران ءِ درائیں دوست و سنگتانی ما منتواراں، مارا باز اودا عزت ملت۔ بالکل گلیں چاروکاں۔ اچھا مجید، ترا چہ دگہ جستے منا کنگی، رفیق تو بھی شے جواب دات کنے۔ ہاں۔ چیزے روچے سوشل میڈیا کمو ہبر پیلگے، میسج پیداکے، فون پیداکے مردمان سرا کہ رفیق و مجید، اللہ شمارا عمر جان بدا، مئے دعا ہے، اللہ شمارا سلامت بکن، اسپتال توکا شمئے عام زندگی بھی اللہ شمارا سلامت بکنتی۔ کہ رفیق مجید ایکسیڈنٹ بیتا، خدا نہ خواستہ انچیں واقعے مبی شمئے گونا، اے کہانی چی ہے؟ کمو ہما منظور بسمل ءِ شعرے گا، چنچو دپ چنچو گپ۔ چنچو سوداگراں۔ چنچو سوداگراں۔ اے بس لہتے ناسرپدیں مردم ہستاں، وسریں اپورٹ پھیلیناں۔ گلیں چاروکاں، کسی ہبرے سرا میائے۔ اے دروگے، ایکسیڈنٹ بیتا، مرتگاں ایشی ءَ۔ خدا نہ خواستہ اگر چوشیں واقعہ بہ بی، منی خیال سجیں ساری شمارا وت خبر پڑی۔ بالکل۔ مرچی وا انچیں انچیں کار برنگیاں، انچیں انچیں دیم جنگیاں، تو انچیں چیزے کنگے، دروگے، کسی سرا یقین مکنے۔ بالکل گلیں چاروکاں، چوشیں ہبر ہچ بھی نہیں۔ اگر کوئی اپڈیٹ دیگ بیتی، گڑا ما وت شمارا اپڈیٹ دیں کہ کئی طبیعت صحیح نہیں، ما وت میکنگ ءِ توکا ہبر کنگ ءَ۔ اور مئے گلیں چاروک بھی ماشاءاللہ چارگیاں، ہرچ دو روچ، سے روچ ءَ چہ رند مئے یک ایپیسوڈ پیداکی۔ خدا نہ خواستہ اگر شنا تکلیف چیزے بھی بیتی، گڑا ظاہر اتکگ تا کہ مجید ءَ اونا ایکسیڈنٹ بیتا یا رفیق ایکسیڈنٹ بیتا، شوٹنگ اتکگی، چوشیں ہبر نہیں۔ مجید جان، برے تئی پرسنل لائف چون ہے؟ پرسنل لائف ماشاءاللہ الحمدللہ باز وشے۔ ہاں۔ باقی شوٹانی توکا مصروف ہے، کم لوگا ٹائم دے، کم شوٹان، منی کرا زیادہ تر ٹائم ما شوٹانی توکا دے، چیا کہ ما شوق جستے وتی دل ءِ توکا یک لائن تا۔ کہ منا شوٹ کنگی لازمی انت، چاہے تو من لوگ ءِ توکا پریشانی بہ بی یا مہ بی، اگر پریشانی بی تو من کش گورے ہمسایگاں گوشاں شما کہ منی لوگا گائیڈ کنے، من وتی شوٹ ءَ کناں۔ بالکل گلیں چاروکاں، ما زیادہ وتی وقت شوٹ ءِ سرا دئیں، وتی بلوچ قوم ءَ انٹرٹین کنگ ءِ واسطہ دئیں۔ مئے لوگا پریشان باں، چیز باں، ما دلاسا دئیں کہ ما وتی کار ایں۔ باقی مئے تقریباً استال ہمینچو بچکاں، کس بھی چو لوڈ لاڈ نہ ایں، من کس سیٹھ نہ ایں۔ درو یک غریب فیملی ءَ چہ ریلیشن دارنت، واحد بہ بی، چاہے من بہ باں، چاہے رفیق بہ بی، مجید، اے ٹو زیڈ۔ ما درو ماشاءاللہ وتی کار کنیں، کارا چہ چیزے ما انکم وتی لوگا دیں اور چیزے ہمے انکم جو ہستے ما وتی شوٹان سرا خرچ کنیں۔ انچوش ہے نا رفیق جان؟ بالکل، بالکل، بازیں سنگتاں بلکہ ایشانی کرا بنگلے ہیں، ایشانی کرا گاڑی ہیں۔ بلے چاروکاں، کوئی چوشیں ہبرے نہ، کوئی دا ملکتے ما جمع نہ کتا۔ اگر اے زرے بیتے گڑا درسانا کیمرہ گپتگا، ویڈیو بنینتگ ات۔ بازیں ایشاں پیسے واسطہ کنگے ایشی ہیں نا۔ اگر بنگلہ گاڑی ہے مئے کرا بیتی نہ تو گڑا بیا مئے لوگانا بچارے، بیا مئے جاگیانا بچارے۔ اے مارا یک شوق ہے، ما وتی قوما بکندینے۔ باقی شت کا زر و دولت نے۔ بالکل گلیں چاروکاں، ما وتی بائیکانی سرا خوش ایں، اللہ مارا انچو خوش بکنت، کدی ٹیر پنچرے، کدی پلکے مسئلے، بس ہمے امریکن کنے، کدی چی چی۔ کدی کدی۔ آہو۔ گلیں چاروکاں، یک ویڈیو پلے کنے، پدا یہ چینل گپ و تران کنے۔ منی نام ریحان بلوچی، پتا مائی بات کدی کم مائی بوئیاں۔ بابا من ابدیا جوڑ کائے۔ اچدیک، مراد، مجید، ڈی ایم، واحد، رفیق، باچیت۔ باچیت، بھائی ما وش جوڑ اش، ہمے کلا کجام چائنیز زبان کا ہبر کو، وت گو وت سمجھے۔ باچیت۔ ملک کو منتوارے، ونڈو تئی، کلا شے چہ پیسرا شے براتا ہبر کو، پدا رندا اشی ہبر کو۔ شے ملک منتوارے، بلے چاروکاں یک دگہ ویڈیو پلے کنے۔ بس داسکانی و رفیق بلوچ، شمئے فلم منا باز شوق لگگا۔ من 2 سال پیشا ہر شپ مئے شما فلم چارتا۔ من 2 سال پیش سکیں بازیں طرفدار بیتگاں۔ منی نام مجاہد، چابہار زندگی کنگا۔ ما لک منتوار مجاہد تئی، رفیق جان، مجاہد واسطہ دو الفاظ۔ مجاہد جان، منتوار تئی، تو یک یاد تازہ کو چی کہ ما ایران اتکگتے، منی خیال ما بھی چابہار اتکگتے۔ جدگال آباد۔ جدگال آباد، تو جدگال ہے۔ درائیں دوست و سنگتاں مارا باز عزت دات، جدگال قومی منتواراں۔ لک منتواراں۔ اچھا، بلے چاروکاں مجید ءَ چی چیزے چست کنے۔ مجید جان، حال کن تئی بلوچی انڈسٹری ءِ پہلا فلم کجام ہے تو رفیق ءَ کار کتا؟ کہ منا، منی پہلا ایپیسوڈ منی کرا استے رفیق گجوالا جو موبائل گورا۔ ہاں۔ تو ما استاد ءِ پہلا ویڈیو چارت، رفیق پنڈگے جو گورا روشی ملنتی، بازیں بلے چاروکاں تشی رفیق کے فلم ہے، رفیق پنڈگے رفیق تو گورا ٹوکری سر ہے، ٹوکری سر، ہاں۔ گڑا ما استاد ما دیست، من گو پیرت کو جب ما ریاض دیست، گڑا ما استاد تو، ما استاد تو وتی ایک ایپیسوڈ تو ہمنا ہور کا، ہاں۔ تاکہ ما بھی بلے ٹی وی ءَ کایاں۔ ہاں۔ منا شوق ہے۔ ہاں۔ منا یاد ہے استاد منا گوشی، ارے تو برو یار، تو برو کوڈا مزدوری کن۔ تئی کار نے تو چیا تئی وقتا ضائع کنے۔ من گو اناں استاد، منا شوق ہے، من ترا ویڈیو دیستگو موبائل ءِ توکا، منا شوق چڑھتا کہ ما بھی بیاں یار ٹی وی ءِ توکا۔ گڑا منا گوشتی، چلو باندا گڑا بر رہیں۔ ہاں۔ گڑا منا یاد ہے ما شتو رفیق گدوالا ایپیسوڈ بنانے گیا۔ منی خیالا استاد منا صبح 8 بجے لوگا چہ گشت، تقریباً مغرب بانگ تک ایپیسوڈ تیار نہ بیت ماشاءاللہ۔ ہاں، واہ۔ صبح 8 بجے چہ مغرب تک ایپیسوڈ تیار۔ ایپیسوڈ تیار نہ بیت۔ گڑا؟ یہ صورت حال ہمیں بیتگاں کہ ما باز ریٹیک دیگا بیتگوں۔ ہاں۔ اور پہلی مرتبہ موبائل دیما تو کیمرہ تو منی مسکراہٹ باز بیتگاں۔ تو یہ تو استاد جذبات باز بیتگاں، ما گو یہ منا موار دے کہ بچہ بھائی۔ ما گو استاد یار، یار تئی کار نہیں تو برو۔ ہاں۔ ما شتے لوگا نکلا شپا ما منی دل ءَ تو وسوسے بیتا، چیزے کنگے جذبہ بھی ہاں۔ وسوسے بیتا۔ گڑا پورا شپ منی ذہن ءِ توکا صرف ہمے بیتا کہ ما ایشیا کناں، ما ایشیا کناں۔ بس صبح منا یاد۔ زبردست مجید جان۔ رفیق جان، تو چیزے گوشگ لوٹے مجید ءِ بارے ءَ؟ تعریف اللہ ءِ وشیں، تو منی نظر ءَ نانا پاٹیکر۔ ماشاءاللہ بھائی، رفیق ءِ نام ءِ دا بھائی بلوچی۔ بالکل، نانا پاٹیکر۔ بھائی بلوچی نانا پاٹیکر، رفیق ءِ نام دات۔ اچھا، بلوچ چاروکاں، جب مجید فرسٹ ٹائم میں ملاقات بیت، گڑا ما یک بلوچی آرٹسٹ ہستے، بلکہ آگا حیات زندگی ہے۔ اللہ عمر جان بدن۔ شریف ورگوڑا۔ اللہ سلامت بکن، سینئر۔ یک باز شریں آرٹسٹ ہے، ما وت کسانیا چارتگی۔ مجید جب ات فرسٹ ٹائم، مگو میں بلوچی شریف ورگوڑا مجید ہے۔ ہما قد ہے گونا۔ ہما قد، ہما اسٹائل۔ ہما نعوذ باللہ دراجیں دیم۔ شریف پرگوڑا ہے، اکثر ڈائلاگ تو نا، ہاں بھائی، جی، ہاں، بچا، بولا، مکن بولے بولا۔ بس منی پتا فیورٹ، ما یہ مزنیں فین ہاں۔ واہ۔ ماشاءاللہ یار، زبردست۔ منا استاد ءِ آ ویڈیو سک دوست بیت، جب منی استاد ءِ کردار موالی ہے۔ اور یہ خبریں نے جنازے واقعی نا گوانزگا۔ ہاں۔ یہ درو ادا مگر پہنچگا بائیں، بعد میں بعد نا۔ میں، ہاں۔ گڑا منا یاد ہے۔ گڑے، اچھا، گندی اڑا کی۔ یہ وہ جن نے تچی رونا، اے بات کے جاری کس نے، ارے یکی قبر پہنچگا بھی چڑے دا گیا، گوانزگا بڑے باغ نے، نہیں، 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 منی۔ وہ بڑا شو۔ اصل یہ چیز ساری ہم بیتگا، ما و جمعہ جمعہ دو روچی فیلڈ کا اتکگیں، جیسا کہ قبر سین زرتگنتے، بازیں انچیں سینے زرتگ انت۔ اگر انیگیں دورا چوشیں چیزے ما بزیریں، گڑا گوشاں کہ شما بے حرمتی کنگا ات، شما چیزے۔ تو بلے چاروکاں صرف کامیڈی تک محدود آں، اے گپ و اے اسٹوری شنا سیریس مزیر ات۔ بالکل گلیں چاروکاں سیریس مزیر ات اشیانا، چہ کہ ما جسٹ کامیڈی کنگا ایں۔ اگر ما محدود وتارا بکنیں، یکی چیز سر فوکس بکنیں، گڑا ما محدود بئیں نا، مارا چال بھی ملی کدی انچیں قبر جن بیت یا رفیق موالی بیت۔ رفیق دو جن بیت، بازیں اسٹوری الگ الگ ٹاپک آں۔ یک ویڈیو پلے کنے، اے چرن گپ و تران کنے۔ السلام علیکم، استال گروپ سنگتاں، شمے چے حال ہے؟ ٹھیک ہے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ اور رفیق بھائی ہے، صد سلام ہے رفیق بھائی یارا بھائی۔ رفیق بھائی منی بلائیں فین ہے، اور منی دونانی بلائیں فین ہے۔ او، میں دونانی بلائیں فین ہے۔ ما رفیق کے فلماں شف 2 بجے نشتہ چاراں۔ ما اگر رفیق کی فلم مئے تے ما پریشان ہیں، رفیق تنی ودی گار، تنی سے فلم دیم نہ دے گئے۔ اور رفیق بھائی ما منتواراں اور جلدی زوت زوت فلم دیم بداں۔ ما اگر تئی فلم مئے آیاں، ما پریشان بنتے۔ بھائی برات ءِ لک منتوار آں گلیں چاروکاں کہ برات، مطلب شما وتی ویڈیو انتظار کنا، ویٹ کنا، وداریگی کہ رفیق ءِ ویڈیو کدی کیت، نوکی ویڈیو انگا تک نیتکا، پریشان بیتے۔ رفیق جان، ماشاءاللہ بھائی برات تئی باز مزنیں فین ایں، چہ بارے دو الفاظ۔ منتوار آں سنگتاں، شمئے دل ءِ جھلانکی ءَ چہ وتی شمئے لائکی شما منا دوست دارے اور تو شپ ءِ 2 بج تک آگاہ ئے، تہجد ءِ نماز ءَ وان، منی کہ ترا ثواب ملی اور منی واسطہ بھی دعا کن کہ اللہ عزت بدنت۔ بالکل، گلیں چاروکاں رفیق ءَ چہ چیزے جست کنیں۔ رفیق تو حال کن، تو مرچی سیریس ئے، خیر ئے نا؟ مرچی مجید منی کشا نادینتگ۔ نا، مجید ءَ چہ سائیڈ ءَ ترا مشت چو ایر کت، چہ ہبر کناں مشتی لگی۔ حقیقت جو مجید ہے نا، منی سین با، من انچو محسوس بی کہ مجید سچی ہم نہیں منا ملگے۔ ہاں۔ اور بازیں جاگہ ءَ منی خیال بازیں ترا ہم خبر ہے کہ منا مجید ءِ مشت ہم لگتا، شامت بھی لگتا، یک جاگہ منا گیٹا جا۔ بچار رفیق، ایشی ءِ توکا ما مننا کہ تو انچیں جاگہ وت رفیق گوشی ہاں، یار مجید ریئلٹی بدے، ریئلٹی بدے، یار تو چے کنگا یار؟ گڑا مجید بھی غصہ تو اصلا ریئلٹی بدے، شر نہیں بیا۔ نہ، ریئلٹی۔ گڑا ریئلٹی مشت در کے با۔ ریئلٹی مقصد، ریئلٹی مطلب ایشی کہ ماشا تو دیما چش کنی تو مشتا چو بیا تو نی لاپ آتری ہو مدے۔ ریئلٹی گڑا چو بھی تو لاپ آواز نہ۔ والا یہ شوٹ ہے، اس لیے کدی انسان کبھی کبھی۔ بھائی ما لک منتوار آں مجید جان ءِ، رفیق جان ءِ۔ اچھا رفیق مجید، شمارا چک دگہ جستے کناں۔ شمارا وتی کجام ایپیسوڈ زیادہ دوست بیتے؟ ما سجیں ایپیسوڈ وا سجیں مارا دوست با۔ مطلب یکے خاصے انچیں ایپیسوڈے کہ شما آئی انگا تک چارے تاں دل سیر نبی۔ ایپیسوڈ استے رفیق جن مرید۔ جن مرید؟ جی ہاں۔ ابے جن مرید کجام پارٹ؟ سائے پارٹ بنتا منی حالا۔ اگر ما راست گوشگاؤں۔ پارٹ 2۔ پارٹ 2۔ واہ بھائی گلیں چاروکاں، پارٹ 2 اتکا مجید ءِ کہانی ایشی کہ مجید لٹوارے۔ تا جنے است لٹوار، تا ہمیں سین ہے نا، اگر ما غلط نہ ہوں۔ بالکل صحیح۔ رفیق آئی سرا ٹسٹائی چست کنتے تو لٹوارے، رندا جن مرید سرا ہبر کیتے۔ رفیق ترا؟ منا بس بقول مجید گا درو درو دوست باں، بلے جو منا مزہ شوٹ اتکا تو رفیق باکسر۔ ابے۔ آئی توکا باز، یعنی آئی شوٹ دوران مارا باز ما انجوائے کتگیں۔ منا ایک خبرے یاد ہے کہ جو منی دیما جو جگو فائٹ کنگے، آ ریئل باکسر بیتا نا۔ ہاں، ہاں۔ گڑا آئی نا منی فائٹ تا، گڑا ہمیں سمجھگے کہ حقیقت ہے۔ حقیقت ہے، ہاں۔ آئی پہلا مشت منی پونزے سرا جا، منا یاد ہے، گڑا ما گو لالا وائی چیزے بدار بھائی۔ ہاں۔ گڑا ما شتو ما گو چلے شوٹ بے گئے۔ تو خالی چش بکاں، باسط مکسنگ ات کو ملے نہیں تے۔ آجو نی دیما دو مشت تر دان، ہاں۔ ہاں۔ تو باز تفریح بیتا رفیق باکسر شوٹ دوران۔ منا باز مزہ اتک اور ویڈیو بھی باز وش بوت۔ اچھا گلیں چاروکاں، مئے ڈائریکٹر بھی ٹیما انجوائے کنگے، پشتا کندگے۔ رفیق ءَ مشت وارتا بکسر ٹیما۔ رفیق جان، یک دگہ ترا چے چیزے فرمائشے۔ حکم، حکم۔ گلیں چاروک بھی چارگیا۔ یک وتی انچیں فیوریٹ ڈائیلاگے جو کامیڈی گلیں چاروکاں دیما پیش بکا۔ اچھا، منی ہما فقیر والا چہ تئی موبائل دورا بنتا بیتا ترا ہمیں ٹوکری اپنے سرے یکے ہمیں ڈائیلاگ ہمائی یکے فیوریٹ میں۔ اچھا، بالکل، بالکل، منتواراں کہ ہما دوست و سنگتانی کہ انگا تک آ ویڈیو ءَ چارنت بازیں کسے اور رب ذات ءَ ہما ویڈیو بدولت منا عزت دات۔ بالکل۔ مرچی منا مردم پجا کار گیا۔ آئی ءَ کجام ڈائیلاگ ءَ بگوشاں، ماشاءاللہ، درو دوست۔ ہمیں پنڈگ ءَ نا، پون ءِ سرا گئے، ماما، ما کایاں، ارے کجا؟ بالکل۔ نورانی سیوڑا پنڈگ ءَ، ہمیں ڈائیلاگ آؤ۔ بالکل، منا یاد نہیں، ہر چیز منی دماغ ءَ یاد ہے۔ آ ماما کجا ہے تو؟ کجا نورانی ہے؟ ادا پنڈگ منڈگ نے، یکی اگر شد کو داتگی گور رے۔ گڑا ٹک ٹک بکنا، مردمانا بیجنا زنا۔ پنڈگ نہ دیا، گڑا من چے بکنا؟ تو وت میں پنڈ پیش دار۔ زبردست بھائی، گلیں چاروکاں، ما وت بھی بھائی رفیق مجید ءِ باز مزنیں فین آں۔ صحیح ہے۔ ما اشانے گونا، مطلب، مئے فیملی یک ٹرم سے بنتا، فیملی ریلیشن ہے، ہر جاگہ ما اور ورگ چرگا، شوٹا، کارانا۔ باقی اللہ بس سلامت بکا، مارا دعا بکنے تا مئے واسطہ۔ یک ویڈیو پلے کنے، پدا پروگرام واد بھی ہلاس بیگے۔ السلام علیکم، من شاری ءَ چہ پسنی ءَ گپاں آں۔ رفیق بلوچ باسط آسکانی اے بلائیں فینے آں۔ من لوٹاں کہ اسٹار ٹیم دیما شریں فلم بکشی و چکاں دل وش بکن۔ منتوار اماں، تئی لک منتوار ایں، اماں پسنی ءَ چہ ہبرے اور اماں گوشگے کہ مطلب دیما شریں انگا ایپیسوڈ بنینے تا، بالکل اماں بنینے۔ رفیق جان دو اماں جان تئی باز، باز، باز منتواراں۔ منی خیال ما دو چکرا پسنی ہم شتگاں، بلے اودا منی شوٹ نہ بیتا۔ سنگتانا منا توار کتا بیتا۔ منتواراں پسنی درائیں سنگتانی، خاص کر مئے نی نوکیں براسے سنگتے بنتا پسنی، شریں نام انتی منی محسن۔ محسن بھائی، محسن بھائی تئی منتواراں، انشاءاللہ ما ضرور کائیں پسنی ءَ، تو مارا انوائٹ کتا، پسنی ءَ ما یک ایپیسوڈے بنینے۔ بالکل۔ پسنی، پسنی۔ پسنی، پسنی تو پکیر کلے چہ دیما در اتکے، ترا چے خبر؟ بالکل گلیں چاروکاں، مئے بازیں براتاں بلوچ کہ مارا دلبڈی دیاں، اپریشیٹ کننت، آ چاہے مکران بہ بی یا مسقط بہ بی یا دبئی بہ بی یا بحرین بہ بی، قطر بہ بی، پورا ورلڈ ءَ چہ ماشاءاللہ مارا چارنت، دلبڈی دئیں۔ منتوار او دوستانی۔ ما دعا کنیں کہ اللہ مارا انچو عزت بدنت، اللہ ہما مردم مئے عزت ءَ کنت، اللہ یہ بھی عزت بکن۔ بے شک۔ پروگرام ءِ وہد ختم بیت۔ مجید جان، اگر تئی چیزے میسجے گلیں چاروکاں دئیگ لوٹے۔ گلیں چاروکانی واسطہ منی کرا یک میسج ہستے۔ گلیں چاروکانی من پیسرا دستبندی کناں کہ مئے ایپیسوڈ جو ہستے، کیمرہ ءِ دیم ءَ ما آئی ءِ توکا ماتے بی، گوارے بی، پتے بی، براتے بی، منی کرا شما ایپیسوڈ چارتگاں، کوئی جاگہ منی ماتے، ما کوئی جاگہ ایشی ءَ جو مردے کریکٹر کنگیاں۔ تو لہذا اے فلمی دنیا ءَ، ایشی ءَ مارا ریئل توکا ہور تور مکنتا۔ بالکل بھائی، باز زبردست ہبرے کو مجید ءَ بھائی، فلم ءِ دنیا الگ ہے اور تئی مئے عام زندگی الگ ہے، مئے عام زندگی ءِ توکا چی پریشانی، چی مسئلے، ایشانا بالکل مارا ڈسٹرب اے معاملہ مکنے۔ گلیں چاروکاں، ما شمئے لک منتواراں۔ رفیق جان، تو چیزے گوشگ لوٹے؟ بالکل، منی پیغام ہما مردمانی واسطہ ہیں کہ زیادہ تر عیب شواز کناں مردمانی تو۔ غلطی پٹاں۔ غلطی پٹاں۔ بالکل۔ بازیں من دیستیں کہ عیب پٹگیں۔ تو پٹ عیب باز، باز عیب حق پٹے۔ بنی شمئے آؤ۔ شمئے حق بنی۔ بلے یک شری بھی تو پیش بدارے۔ مزنیں ہبرے بھائی۔ اور خاص کر ما عیب پٹے عیب۔ کہ یار ما کشی عیبا بکشت۔ ہاں۔ ما اگر کسی عیبا کشگا نا، مئے عیبا پدا دگرے کشی۔ حقیقت باز مزنیں عزت ہبرے۔ دے، عزت ملی۔ تو اکثر ما وتی قوما گوشاں کہ مئے بازینانی عیبا کشاں، شریاں ظاہر کنے، شریاں۔ ہزار شری بکاں، آئی ظاہر نہ کنن تے، تئی یک عیب بہ بی نا، آئی فوراً دیما کارن تے، تئی عیب۔ چاہے تو ہزار شری کتا پشتا، آ ظاہر نہ دیاں، عیبا تئی دیما کاراں۔ تو چش مکنت۔ بالکل براتاں، بلوچ باید بلوچا سپورٹ بکنتے، کمک بکنتے۔ انچو دگہ قوم تپاکاں، مئے بلوچ بھی باید تپاک بباں۔ بازیں تپاکاں، بلے چیزے مردم ہستاں کہ نزاناں نا چے مسئلہ ہے۔ باقی عزت اور ذلت اللہ دستے۔ گلیں چاروکاں، مئے پروگرام وہد ہلاس بیگے۔ ہمیں دعائیں گونا مارا سبسکرائب چینل بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ منتوار۔